السلام عليڪم. وعليڪم السلام اچي آ شڪيل ڀاء اچي آ پريشان لڳو پيو آهيان پريشاني لئي لڳو پيو آهيان. مون کان ئي لڳي پيو پريشان. بس ڳالهه نه پڇو. ڇا ٿيو؟ زمين تي يار جهڳڙو ٿي پيو پاڻيء تي منهنجي ڀاء وارا به زخمي ٿيا آهن منهنجا ڪمدار به زخمي ٿيا آهن جيڪي هزارين ايڪڙ زمين آهي بدين سائيڊ آهي بس اتي پاڻيء جي واري تان جهڳڙو ٿي پيو پاڻي جو وارو به اسان جو هو پر کڻي وري هو ويا ڌڪ به هڻي ويا آهن توهان کي ان ڪري سڏايو اٿم ته همراهن کي ڇڏائڻو آهي ڪيئن ڇڏائڻو آهي ڀائر به اسان جا ٻڌي ويا، ڪمدار به اسان جا ٻڌي ويا، انهيء ڪري توهان کي آئون افسوس ۾ ويٺو آهيان، توهان کي سڏايو مان ڪو مسئلو حل ڪيو. دادا ڇڏائي ته پاڻ به اينداسين، اهو هاڻي ٿيو ڪيتري مسئلي تي؟ پاڻيء تي. پاڻي تي؟ پاڻي تي. پاڻي تي ڪيئن ٿي ويو؟ پاڻي جو وارو اسان جو هو، هنن پاڻ ڇڪي ورتو، ڪٽاڻي زخمي به ڪين، جهڳڙا ٿيا. اڇا، وارو تان جو هو؟ وارو اسان جو هو. ۽ هنن ڇڪي ورتو؟ ڇڪي ورتو، ڪٽاڻي پاڻ ڏانهن. ان ۾ به ٻه مسئلا ٿي سگهن ٿا، يا انهن جو انهن پاڻي اڳيان بند ڪيو هوندو يا ڇڪيو هوندو. بند ڪري پاڻ ڏانهن ڇڪي ويا نه. بند ڪيو هو نه؟ ها. بند ڪيو ته انهن ان ۾ به ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه. ٻڌايو. يا انهن مٽي کڻي اهو بند ڪيو هوندو يا ائين ئي ڇڪي ويا هوندا پائپ لڳائي. هاڻي ڌڪجي به ويا آهن. ڌڪجي به ويا آهن، منهنجون مينهيون به ڪاهي ويا، ٻڪريون به ڪاهي ويا، توهان کي ڇا جي لاء سڏايو اٿو، پهرين همراهن کي سڏايو، پوء مينهن ۽ ٻڪرين جو مسئلو به حل ٿا ڪيون. مينهون ڪاهي ويا آهن ته ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون، يا هو وڪڻي ڇڏندا يا ان جو کير سڀ پاڻ وٽ رکي وٺندا. توهان کي سڏايو ڇا جي لاء اٿم ها؟ ۽ ٻڪريون، ٻڪريون يا کائي ويندا يا وڪڻي ڇڏندا. پهرين همراهن جو مسئلو حل ڪيو، انهن کي ڪيئن ڇڏايون؟ هر ڳالهه ۾ ٻه ڳالهيون، ٻه ڳالهيون، ٻه ڳالهيون، بيزار ٿي ويو آهيان، ڪو مسئلو ئي حل ڪيو، ڀائرن کي ڇڏايو، ڪمدار کي به ڇڏائڻو آهي. ڪمدار کي، ڀائرن کي ڇڏائڻو آهي ته ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه. يا انهن کي ضمانت ڪرائڻي پوندي يا محنت محنت شحنت ڪري انهن کي ڇڏائڻو پوندو. ها ائين ڪو ڪيو. اگر ضمانت ڪرائينداسين ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون. هر ڳالهه ۾ ٻه ڳالهيون ٻه ڳالهيون بابا انهن کي ڇڏائڻو آ. ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه هڪڙو يا وڪيل ڪرائڻو پوندو ها يا وڪيل کي پيسا ڏيڻا پوندا. پيسا به ڏينداسين. اها ڳالهه آئي نه. پيسا به ڏينداسين. پيسا ڏينداسين ته ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه. انهي کان پوء ٻه ڳالهيون. هن تي به ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه يار. يا پيسا ڏينداسين يا چيڪ ڏينداسين. آئون وڃي ٻئي ڪنهن کي گهرايان ڪو منهنجو ٻيو ڪو مسئلو حل ڪري. توهان ته پاڙي جا دوست آهيو انهي ڪري سڏايو آهي. مون کي ڇتو پيا ڪيو. هروڀرو اڳ ۾ آئون پريشان. هر ڳالهه ۾ ٻه ڳالهيون ٻه ڳالهيون مون کي. نه هن ۾ به ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون. پريشاني ۾ هاڻي توهان جي ڀائرن کي ڌڪ لڳا آهن. ڌڪ لڳا آهن ته ٻه ڳالهيون ٿي سگهن هر ٿيون نه. ڳالهه مون توکي ٻڌائي ڇڏي مان هر ڳالهه ۾ ٻه ڳالهيون ٻه ڳالهيون بابا ائين نه ٿئي آئون هتي زخمي ٿيان نه ڀائر هتي آئون توکي زخمي نه ڪري ڇڏيان هتان هليو وڃ مهرباني مون کي تنهنجي صلاح ئي نه کپي. نه. اٿي هتان اٿي. اٿندس ته ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه. اڙي هتان هل. يا تان مون کي گهرايو نه ها. اڙي ته هر ڳالهه ۾ تون ٻه ڳالهيون ٿو ڪرين. هل. نه نه يا تان مون کي گهرايو نه ها نه تان مون کي چانهه پياري. اگر چانهه پياري ڇڏيو ها ته ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون. اي بابا تون هتان هل. هر ڳالهه ۾ ٻه ڳالهيون. اڳ ۾ ئي پريشان لڳو پيو آهيان. هر ڳالهه ۾ ٻه ڳالهيون ٻه ڳالهيون. هر ڳالهه ۾ به ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون نه ڪي تان يڪدم جيڪو چڙيو پو. چڙيو پئي ته. ڳالهه نه ٻڌائي اٿو نه ڇا. ڳالهيون هن کي سڀ ٻڌايون مان، منهنجو اڳ ۾ ئي دماغ ڪريڪ لڳو پيو آهي، ائين نه ٿئي صبح ساڻ هتي جهڳڙو ٿي پئي، تون وڃي. جهڳڙو ٿيندو ته ٻه ڳالهيون ٿي وينديون هتي به. هتان هلو يا هلو. توهان تي ايف I R ڪٽجي ويندي يا مون کي مون کي ٻڌجي ويندا. ائين نه ٿئي آئون چنبا نه هڻانو، هتان هلو، هتي اڳ ۾ ئي زخمي لڳا پيا آهن، هلو. ڪنا ڀيڻا.